شەرقىي تۈركىستاندا زۇلۇم داۋاملاشماقتا. خەۋەر قىلىنىشىچە، ئۇيغۇرلار خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلەش پائالىيەتلىرىگە قاتناشتۇرۇلغان ئۈرۈمچى، قەشقەر ۋە غۇلجا قاتارلىق شەھەرلەردە سەنئەتچىلەر قىزىل ناخشىلارنى ئېيتقان. ئەڭ ئەجەبلىنەرلىكى بولسا، ئۇيغۇر مۇقام ئانسامبىلى ئۇيغۇرلارنىڭ ئەنئەنىۋى مۇقامىنىمۇ خىتايچە ئورۇنلىغان. شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنغانلىقىنىڭ 70 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بايانات ئېلان قىلغان ئاق دېڭىز بالقان تۈركلىرى جەمئىيىتى رەئىسى مۇكەررەم تۇيغۇ بالقان تۈركلىرىنىڭ ئۇيغۇر تۈركلىرى ئۇچرىغان زۇلۇمغا يىراق ئەمەسلىكىنى، شەرقىي تۈركىستاننىڭ ئىگە-چاقىسىز ئەمەسلىكىنى تەكىتلىدى. ئۇ كوممۇنىست خىتاي پارتىيىسى قۇرۇلغاندىن بۇيان 35 مىليون شەرقىي تۈركىستانلىقنىڭ زۇلۇم بىلەن قەتل قىلىنغانلىقىنى بىلدۈردى ۋە بۇ قەتلىئام خەلقئارا جەمئىيەتتە ئاساسەن دىققەتنى تارتمىدى، ئاساسەن يوق سانالدى. دۆلىتىمىز باشچىلىقىدا باشقا تۈرك جۇمھۇرىيەتلەرنىڭ نارازىلىقىغا قارىماستىن، بۇ زۇلۇم كۈنسايىن كۈچەيدى، دېدى. ھىندىستان مونسۇن ھۆل يېغىنىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. سېنتەبىر ئېيىنىڭ ئاخىرقى ئۈچ كۈندە كۈچەيگەن ھۆل يېغىنلار سەۋەبلىك سەل ئاستىدا قالغان بىخار ئۆلكىسىدە ئۆلگەنلەر سانى 73كە يەتتى. سەلنىڭ ھايۋانلارنىڭ ساغلاملىق مەسىلىسىنى ئېغىرلاشتۇرغانلىقى ۋە رايوندا تازىلاش ھەرىكىتى باشلانغانلىقى بىلدۈرۈلدى. سەلدە قالغان 10 مىڭدىن ئارتۇق كىشى قۇتقۇزۇۋېلىنغان بولۇپ، ئۆلكە نورماللىشىشقا تىرىشماقتا. بىخار ئاپەت ئىدارىسى ئەمەلدارى ئامرىت بىخارنىڭ مەركىزى پاتناننىمۇ ئۆز ئىچىگە ئالغان سۇ ئاپىتىگە قارشى ياردەم ئۈستەللىرى تەسىس قىلىندى، ئاپەت بىلەن كۈرەش داۋاملىشىۋاتىدۇ، دېدى. خوڭكوڭدىكى نامايىشلاردا ساقچىلارنىڭ ئوق چىقىرىشى سەۋەبلىك بىر مۇخبىر كۆرۈش ئىقتىدارىدىن ئايرىلىپ قالدى. ۋەقە جەريانىدا ئوق چىقارماڭلار، بىز مۇخبىر دېگەندىن كېيىن ساقچىلارنىڭ ئوق چىقارغانلىقى بىلدۈرۈلدى. ئىندونېزىيەلىك بىر مۇخبىر خوڭكوڭدىكى نامايىشلارنى سۈرەتكە ئېلىۋاتقان ئەسنادا ساقچىلارنىڭ پىلاستىك ئوقى تېگىپ كۆزى يارىلاندى. ۋەبى مەگا ئىندا ئىسىملىك بۇ مۇخبىر يەكشەنبە كۈنى خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزۈلگەن نامايىشلارنى سۈرەتكە ئېلىۋاتاتتى. ئادۋوكاتلار پىلاستىك ئوقنىڭ ئىنداۋ تاقىۋالغان كۆز ماسكىسىنىمۇ تېشىپ ئۆتۈپ، كۆزگە تەگكەنلىكىنى بىلدۈردى. ياۋروپا كومىتېتى باياناتچىسى دېگور دېژولا تۈركىيەنىڭ ئامېرىكا بىلەن ئېلىپ بېرىۋاتقان بىخەتەر رايون خىزمەتلىرى ھەققىدە، تۈركىيە بىلەن ئامېرىكىنىڭ بىخەتەر رايون ھاسىل قىلىشى مۇزاكىرىلىرىنىڭ داۋاملىشىشىنىڭ مۇھىم ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنى بىلدۈردى. گوردېژولا تۈركىيەنىڭ سۈرىيە چېگرىسىدىكى ھەقلىق بىخەتەرلىك ئەندىشىلىرىنى بىلىمىز، بىز ئۈچۈن مۇھىم بولغىنى سۈرىيەنىڭ شىمالىدا يېڭى قوراللىق توقۇنۇشلارنىڭ يۈز بەرمەسلىكى ۋە رايوندىكى پۇقرالارنىڭ ئۆي ماكانلىرىدىن ئايرىلىپ قالماسلىقى، دېدى. گوللاندىيەنىڭ خارلېم شەھىرىدە خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىرىغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. گوللاندىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتى تەرىپىدىن خارلېم پويىز ۋوگزالى ئالدىدا ئۆتكۈزۈلگەن نامايىشتا خىتاينىڭ ئۇيغۇر سىياسىتى تەنقىدلەندى. شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرلارغا ئەركىنلىك دېگەن شوئارلار بىلەن بىر يەرگە جەم بولغان نامايىشچىلار ئەتراپتىكىلەرگە ئۇيغۇر خەلقىنىڭ دەردىنى تونۇشتۇرغان بىر بايانات ئېلان قىلدى ۋە تەشۋىقات ۋارىقى تارقاتتى. باياناتتا خىتايدىن يىغىۋېلىش لاگېرلىرىنى تاقاش، دىنىي ئەركىنلىككە ھۆرمەت قىلىش تەلەپ قىلىندى. شۇنداقلا ياۋروپا دۆلەتلىرى خىتايغا بېسىم چۈشۈرۈشكە چاقىرىق قىلىندى.